سائين سر ڳجهارت عمر مارئي، چئين ته ادا عمر مون کي تنهنجن ۾ ٿا پنهنجا مارن. تنهنجا هن ڪوٽ، پنهنجا هن اوڄاڳا. چئين ته ادا عمر مون کي تنهنجي ڪوٽن ۾ ٿا پنهنجا اوڄاڳا مارن. وري سائين سر ساڳي عمر مارئي، چئين ته شهر ته چوي ٿو پر ذات نه ڪندا. شهر آهي جوهي، ذات جا هن سوهو. چئين ته جو هي ته چوي ٿو، سو هو نه ڪندا. جيڏي مهل عمر مارئي کي چئي پيو ته مون سان شادي ڪر، مارئي انڪار پئي ڪري ته اوڏي مهل چئي پيو ته مان ماروئڙن کي پيسا ڏئي ۽ توکي جيئن تيئن حاصل ڪندس ته پوء اوڏي مهل مارئي چئي ٿي ته شهر ته چوي ٿو، ذات نه ڪندا. چئين ته جو هي ته چوي ٿو، سو هو نه ڪندا. سر عمر مارهي ڳجهارت چيس ٿو ته ڪپڙي جو ته ڪندي، ادا عمر ڪپڙي جو ته ڪندي، تو وٽ فقير جو نه ايندو. ڪپڙي جو آ ڪاج، ڪاج بٽڻ ٿيندا آهن ۽ ٻيو برٿ کي به ڪاج چئبو آ. ڪپڙي جو آ ڪاج ۽ فقير جو آ راڄ. چئين ته ادا عمر تون ڪاج ته ڪندي، تو وٽ راڄ نه ايندو. سر عمر مارهي ڳجهارت، ڳجهارت چئي ٿي ته شهر نار نالي ٿي، مال جو نه. شهر آهي کاهي، نار نالي آ بيگم ۽ مال جو آ اوڳر. چئينس ٿي ته عمر چئيس ٿو مارهي کي، چئيس ٿو ته کاء، طعام پيو ڏيس. چئين ته کاء، بي غم ٿي، او ڳر نه. سائين ڳجهارت سر عمر مارهي، چئيس ٿو ته مارهي ٿي ڳالهائي عمر سان، چئيس ٿي ته کڻ پنهنجا عضبي جا، ادا عمر کڻ پنهنجا عضبي جا، آئون ڪا ذات ته ناهيان، عضبي جا آهن ڍاڪوان. عضبي جا آهن ڍاڪان جيڪي ڪک مون ڍاڪان ٿينديون آهن ۽ ذات جا آهن بخاري. جيڏي مهل طعام سهڻين ڍاڪون ۾ کڻي آيس، چيس ٿي ته ادا عمر! کڻ پنهنجا عضبي جا، آئون ڪا ذات ته ناهيان. چيس ٿي ته ادا عمر! کڻ پنهنجا ڍاڪوان، آئون ڪا بخاري ته ناهيان.